بسم الله الرحمٰن الرحيم. سهڻي سائين تي صلات پڙهندؤ توهان جا ٻيڙا پار ٿيندا. اللهم صل علي سيدنا مولانا محمد وآله وصحبه وبارڪ وسلم. عاشق رسول تمام عظيم دنيا جو شاعر حسان بن ثابت رضي الله تعالٰي عنه جنهن فرمايو واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرا من ڪل عيب قد خلقت ڪما تشاء ايڏو زبردست هن فرمايو آهي ته اي محبوب منهنجي اکين تو جهڙو سهڻو نه ڏٺو آهي نه وري ڪنهن ماء اهڙو حسين ڄڻيو آهي تون هر عيب کان پاڪ پيدا ٿيو آهين جيئن تون چاهيو رب توکي ايئن ٺاهيو. اسان هاڻي هن درگاهه جي خليفه محترم سائين محمد ايوب خليفي صاحب کي گذارش ڪنداسين ته هو لطيف سرڪار جو ڪلام يعني بيت توهان کي ٻڌائين. هي توهان کي خبر هوندي ته صفر جو مهينو آهي، لطيف سرڪار جي عرس جو مهينو آهي. اسان گذريل ڪجهه ڏينهن پهرين لطيف صاحب سرڪار جي اڱڻ تي عرس جي موقعي تي اتي ادبي محفلون ڏٺيون، سگهڙن جون ڪچهريون ۽ تمام وڏو رنگ رتل هو لطيف جي اڱڻ تي. اسان ان عقيدت ۾ هتي به گذارش ڪنداسين خليفه محمد ايوب صاحب کي ته هو توهان جي سامهون سهڻي لطيف جي رسالي مان ڪي بيت ٻڌائين. محترم خليفه محمد ايوب صاحب. ناز منجهان نڪري جان ڪيائون ناز نظر. ته سورج شاخون جهڪيون ڪو ماڻهو ڪمر تارا ڪتون تائب ٿيا ديکي جي دلبر جهڪو ٿيو جوهر منهنجي جانب جي جمال سان. ناز منجهاران نڪري جڏهن پرين ڪري ٿو پنڌ ته ڀونء پڻ بسم الله چئي راهه چمي ٿي رمز. اڀيون گهڻي ادب سين حورون حيرت هنڌ مون کي سائينء جو سوڳنڌ ته منهنجو ساجن سڀني کان سهڻو. بسم الله الرحمٰن الرحيم الف الک من ۾ ڪيو ڪاپڙين سي حرف ڌاران هڪڙي ٻيو ڪي نه ٻجهن فرض فنا في الله جو عين عبادت ان قل هو الله احد کان منجهان پرت پڙهن سعادت سرن برکي گڏيا ڪاپڙي بي ائون برتن ناهي ڪو خدا تان نه کڻن نه گلو بند نه گودڙي نه ڌاڳو ڌڙڪن چڪر چمرو چيلهه تي ٻهڳڻ ڪي نه ٻڌن ترڪ دنيا واجب اي عادت عارفن ٻيو ڏيئي ٻنن گر کي گڏيا ڪاپڙي تي ائون توشو توڻ ڌريان نه ڌاري. ڏکيا سکيا ڏينهڙا گهٽ اندر گهاري، تون ڪل ڪائون ترهو به وائي نه واري، قل هو رحمان آمنا به اتي اختياري، پر چڱي پارين گر کي گڏيا ڪاپي. سي آئون ثابت سندرو تن جوڳين کي جڙيو، جن حرف سڃاڻي هڪڙو منجهان پرت پڙهيو، لا مقصود في دارين الا هو گهٽ ۾ گهاٽ گهڙيو، لاهو تن لطيف چوي اندر ۾ ال پڙهيو. جن کي من ۾ محب مڙيو، سي گر کي گڏيا ڪاپڙي. جي مون جوڳيڙن جي جا ناريم جوء، ته عقل تو اوڃ ٿيو، هو اڃا سامان هوء. مون کي نه مذڪور جي باس نه ڪئي بوء، الحب لله والبغض لله خاصي سنجن خوء. وڃي روبرو گر کي گڏيا ڪاپڙي. هيئون حال پرايو تن آديسن احوال، نهان ڪيائون نفس کي ڪري جان زوال، لن تنالوا البر حتي تنفقوا مما تحبون پاڻ ٿيا پيمال، نانگا ٿيا نهال گر کي گڏيا ڪاپڙي. ڪيائون خشيت خوف ۾ ڪيائون ڪيني کي قتلام، ڊڄن ڊاء الله جي ڪهن ڪونه ڪلام، آئي ان جي باب ۾ آيت هيء نام. ان الذين يخشون ربهم بالغيب ئي پروج مام، خطرا لاء خام، گر کي گيلا گاپڙي. دالئون دون درد جو دل ۾ دکائين، آيو آگ عشق جي چقمق چوٽائين، جي پنهنجو جوش ۾ ٿا پل پل پچائين، العشق نار يحرق ماسوي الحبيب ئي ماتم مچائين، خطرا سڀ کائين، گر کي گيلا گاپڙي. زالئون ذڪر رب جو ويل نه وسارين، سناسي سبحان کي سدائين سارين، تسبيح جي تلوار سين ملحد کي مارين، جزاؤهم عند ربهم اتي اختيارين، پر چڱي پارين گر کي ڪجا گاپرين. ريئون راضي روح ۾ مٿي رب رضا. مڃيائون محبت سين قادر جي قضا، رضي الله عنه و رضو عنه جوڳين ايء جزا. ڏيئي ساري ڳالهه ڳچي، ابٺا عبادت ۾ مانجهي مت مچي، وما خلقت الجن والانس الا ليعبدون سڻو سڌ سچي، اڪنڊ ساڻ اچي گر کي گڏيا گاکڙي. سينئون سيجان سيج تي، سامي ڪين سمهن. نيڻ نهرايون ننڊ سين، خوشئون خواب نه ڪن. جاڳڻ سندو جيء ۾، ورد ويراڳن. النوم محب الحرام، وي ڪلام ڪائون ڪن. اهڙن اهڃاڻن، گر کي گڏيا گاپڙي. شينئون شريعت جا، تابع ٿيا تمام. تن کي طريقت جي، من ۾ ميک مدام. هلن حقيقت سامهون، معرفت مقام. ان الذين آمنوا وعملوا الصالحات آهي تن آرام. جنت پيتائون جام گر کي گڏيا گاپڙي. سوادئون صبر سکيا گهريائين ڌڻي، اڀٺا انهيء ڳالهه تي حزن منجهه هڻي، انما يوفي صابرون سرها ٿا سڻي، وڏي ڀون ڀڻي گر کي گڏيا گاپڙي. زوادئون ضلالت کان پاسي ٿيا پري، منجهه مراقبي مشغول ٿيا ڪامل قلب ڪري، مالا ڪوئن من سين پڙهن ورد وري، فلهم اجر غير ممنون سامين سڃ سري. پاڻا ٿيا پري گر کي گڏيا گاپڙي. توئي طالبن کي ڪو جو پهه پيو. جيئن بر ڀڄن پڇندا ٻيو ٻن ڏيو. فرض فنا في الله جو ات عين ٿيو. طلب الله تعاليٰ فرض قبل ڪل شيء ڇڏين ٿا نه جيهو. سڃاڻي سيهو گر کي گڏيا گاپڙي. زويائون ظاهر ذوق سين پنهنجي ئي ڪن پورا، هلن واٽ سماع ۾ ڳاڙهي ڳل ڳوڙها، هو الله واحد القهار سامي منجهه سورا، ٿي چاڪن سين چورا، گرن کي گڏيا گاپڙي. ۽ نئون عارفن جي آهي ڳالهه عجيب، پاڻهي گهائن گهٽ کي پاڻهي تن طبيب، وٺن واٽ وچ تڙي ڪريو نرت نجيب، الايمان بين الخوف والرجاء هلن التحبيب، ٿيا قادر کي قريب گر کي گڏيا گاپڙي. اسين چئون ٿا وڌيڪ وار ٿي. وڏي مهرباني خليفي صاحب جي لاء ڀرپور تاڙيون.